پروفیسر ڈاکٹر مزمل حسین، جیڑھے کہ تھل دھرتی دے ڄائے ہن اور اڄ ساݙے نال ساݙے لیکھی ٹیوب ویل، جیکوں اساں موٹر آہدے ہیں، تھل خیرے والے موجود ہن۔ تھل دے بارے چ اساں ریت روایت اور ثقافت دے بارے چ انہاں کوں سوال کریسوں۔ ڈاکٹر صاحب، تھل دے بارے چ اور اڄ اتھاں آئے ہو، ایندے بارے چ تساں اپݨے ویوز ݙیسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب میاں صاحب، بڑی تہاݙی مہربانی کہ تساں اڄ ساکوں اتنی سوہݨی جاہ دے اتے اور اتنی مقدس سرزمین تے تساں ساکوں اڄ دعوت ݙتی ہے اور اساں اپݨے ٻہوں ہی پیارے دوستاں دے نال اتھاں آئے سے۔ سئیں، ڳالھ ہے کہ تھل جیڑھا ہے پیا، تھل جیویں اوندے ناں دے وچ اوندے معنی موجود ہن کہ اے ہک وسیع و عریض خطہ ہے پیا، لیکن اے ہے تاں ڈیزرٹ، ہے تاں صحرا، لیکن اے صحرا دنیا دے ٻئے ٻہوں سارے صحراواں کولوں خاصا مختلف ہے، کیونکہ اے خشک صحرا نہیں، نہ بنجر صحرا وی نہیں۔ اے سرسبز صحرا ہے پیا۔ تساں ایندا اے ݙیکھو کہ جس ٹائم ایندے کہیں ٹٻے توں، کہیں جاہ توں تھوڑا ہی نہ کھدائی کریسو تو تھوڑے ہی گہرائی چ ویسو تو تہاکوں سیبا نظر آسی۔ واہ۔ ٹھیک ہے، ایندے اپݨے لوگ، ایندے اپݨے نباتات، ایندی اپݨی وائلڈ لائف، ایندا اپݨا لائیو سٹاک، ایندی ہر شے اپݨی ہے جیڑھی منفرد ہے ٻنہاں کولوں۔ واہ۔ ساݙے دوست ہن میجر فرید اللہ صاحب، او تاں ایندی ریت دے وچ وی انفرادیت انہاں نے تلاش کر گھدی ہے کہ ایندی ریت جیڑھی ہے پئی، او ٻنہاں صحراواں کول بڑی مختلف ہے پئی۔ مثلاً میں ہک ݙیہدا پیا ہامی، جیڑھے مرادی کوں، چلو ہک شے کوں اٹھ کوں ݙیکھ گھنے آں، جیڑھا تھل دا اٹھ ہے پیا، ایندے اندر ہک خاص طرح دا وقار تہاکوں نظر آسی۔ واہ۔ او اچی گردن بھری ہوئی، قد وی اوندا اچا۔ چھوٹے قد دے اتھاں تہاکوں اٹھ وی نظر نہ آسن۔ ایویں ہی اتھاں جیڑھے ٻئے ٻہوں سارے چرند پرند ہن پئے ایندے اپݨے اتھاؤں دے، اور ایندے جیڑھا اتھاں مراد ہرن موجود ہے پیا، او وی بڑا مختلف ہے۔ اچھا، ول ہک ݙوجھی ڳالھ ہے پئی کہ جیڑھے تھل دے لوگ ہن پئے، اے امن پسند اور محبت والے لوگ ہن پئے۔ واہ۔ او ہک تحقیق دے مطابق ہݨ چوبارے کوں صرف ݙیکھ گھنو، تساں ٻنہاں جئیں کوں چھوڑ ݙیو، ایندے تھاݨے کوں بݨے 100 سال کول ڈھیر تھی ڳئے۔ آہدن کہ 100 سال تک اتھاں قتل دا مقدمہ درج نہ تھیا ہے۔ اچھا۔ تاں ایندا مطلب کیا تھی ڳیا کہ اے لوگ محبت کرݨ والے، امن پسند ہن۔ ول اتھاں جیڑھے گھر ہن، انہاں کوں بھاݨ آکھا ویندا ہے۔ صحیح۔ انہاں بھاݨاں دیاں چار دیواریاں نہ ہوندیاں۔ جھوکاں۔ جھوکاں ہوندیاں ہن، کماݨے تاں تھوڑے بہت تھی سڳدے ہن، لیکن او کھلے ہوندے ہن اور سارے رشتے سانجھے ہوندے ہن۔ سامݨے کوئی در کوئی نہیں ایندا۔ اچھا، رشتے سانجھے ہن پئے۔ اچھا، اتھاں بالکل دھیاں بھیݨاں او سارا سمدیاں سانجھیاں ہن پیاں، عزتاں سانجھیاں ہن پیاں۔ اچھا، اتھاں کوئی چوری دا رواج کوئی نہ ہئی پیا، اتھاں کوئی نفرت دا رواج نہ ہئی پیا۔ اور او میں سمجھیندا اے ہمی پیا کہ او ایندا جیڑھا پس منظر ہے پیا، نیچرل، او ہے پیا کہ اوں نے اتھوں دے لوگاں دا سوچاں کوں وی مثبت رکھے اور اتھوں دے لوگاں کوں وی مثبت رکھے۔ اور ݙوجھی ڳالھ ہے کہ اتھاں عمراں وی زیادہ تھیندیاں لوگاں دیاں، اتنے صاف ستھرے ماحول وچ رہ کے، یعنی 80، 80 سال، 90، 90 سال، 100، 100 سال تک لوگ اتھاں زندہ رہندے ہن۔ تاں کیونکہ ملاوٹ کہیں شے چ نہ آئی پئی، تاں ہر شے نیچرل ہئی، ہر شے پاک صاف ہئی پئی۔ تاں بالکل ایویں سمجھو کہ خدا جیڑھا ہے پیا، او ای دھرتی تے لڳدے کہ آپ لتھے ہوئے۔ خدا تاں ویسے ہر جاہ تے موجود ہے، لیکن اے ہے پئی سی۔ پیغام کیا ہے جی تہاݙا؟ میرا پیغام تاں ایہو ہے پیا کہ نیچر نال پیار کرو۔ پاکستان دے اندر ٻہوں وݙا تھریٹ موجود ہے پیا، ہریالی مکدی پئی ہے، تہاݙے کول سبزے مکدے پئن، تہاݙے کولوں جیڑھے اتھوں دے چرند پرند ہن، جیڑھے تہاݙے کول اتھوں دے جانور ہن، انہاں کوں نہ مارو۔ او مکدے پئن، انہاں کوں نہ مارو۔ اچھا، ول ایویں جیڑھے ساݙے کول پروں پرندے، مہمان پرندے آندن، انہاں کوں نہ مارو۔ جی، جی۔ کیونکہ او ݙیکھو، او وی ایں ڳالھوں آندن کہ اے مہمان نواز دھرتی ہے پئی۔ اور ٹٻیاں کوں ایویں حسن وچ راہوݨ ݙیو۔ جیویں ہن پئے انہاں کوں ایویں راہو، تاکہ جیڑھی اتھوں دی مقامی ثقافتاں ہن پیاں، او وی زندہ راہون اور ہر شے زندہ راہوے۔ بہت شکریہ سر، ڈاکٹر صاحب۔ انہاں دا ضرور۔